اليوم نبداو التصحيح تاع الايكونومي مونيتير اسكار بضفنا هو السبيل. دونك بالنسبه للسؤال الاول لا ميسيون برينسيبال ديال بنك سنترال. دونك بالنسبه لي ميسيون برينسيبال دو بنك سنترال هو لا كونترول دو لا ماس مونيتير. دونك ديميني تو الشوماج والخطا. دونك السؤال الجواب الصحيح هو سي لا مانتونيغ لا ستابيليتي. بالنسبه لوكتخوا دي كريدي لي بنك كوميرسيال ils ont octroie دي كريدي الوغ اليوم. دونك ماشي لا ميسيون برينسيبال ديال بنك سنترال. بالنسبه للسؤال الثاني parmi les instruments utilisés par la banque centrale pour contrôler la masse monétaire. دونك عندنا لو بي ماركت. بالنسبه لو بي ماركت هو واحد من لي انسترومون انديريكت اللي كتستعملها لا بنك سنترال باش تكونترولي لا ماس مونيتير. دونك كيفاش كتستعملها لا بنك سنترال؟ كتمشي دونك كتبيع وكتشري في لي تيتر باش تدخل في لو مارشي مونيتير. دونك الا بغات تاوغمونتي لا ليكيديتي في لو مارشي راه كتشري لي تيتر واللي بغات تديميني لا ليكيديتي راه كتبيع دوك لي تيتر. دونك بالنسبه لو طو دانفلاسيون خطا. بالنسبه لو طو دو ريسكونت حتى هو من بين لي زانسترومون انديريكت اللي كتستعملها لا بنك سنترال. دونك بالنسبه لو طو دو ريسكونت سي une technique de refinancement qui permet aux institutions financières de refinancer directement auprès de la banque centrale sans passer par le marché monétaire. يعني بلا ما نجيو للمارشي مونيتير بلا ما انترفال بلا ما تدخل لو مارشي مونيتير كي بحال لو بي ماركت. دونك سي صحيح سي جواب صحيح. دونك كيسيون 3 une augmentation de la liquidité bancaire est susceptible. دونك بالنسبه للجواب الصحيح هو faire augmenter la masse monétaire dans une économie. دونك بالنسبه للبي diminuer la monnaie scripturale خطا. on peut chez les banques condition davantage دونك هذا خطا. بالنسبه للسؤال الرابع لا سيليكتيفيتي دي كريدي ايتين تكنيك وخصيصه. دونك بالنسبه لا سيليكتيفيتي دي كريدي هو واحد من الانسترومون ديريكت اللي كتستعملها لي بنك سنترال باش تكونترولينا لا ماس مونيتير. بالنسبه لي سيليكتيفيتي دي كريدي لا بنك سنترال كتعطي واحد الامر لي بنك كوميرسيال دوك لي سيكتور كي اونكوراجي و دي سيكتور كي اون ديكوراجي. دونك هي اللي كتعطي الامر دي سيكتور اللي تمشي لا بنك كوميرسيال pour octroyer des crédits. Donc بالنسبه للجواب الصحيح هو بي orienter les crédits vers certains secteurs dits privilégiés. Donc c'est contrôler le nombre de crédits donnés par chaque banque commerciale. Donc هذا هو le principe encadrement des crédits. بالنسبه للسؤال الخامس les réserves obligatoires permettant à la banque centrale. Donc بالنسبه les réserves obligatoires هما les réserves financières que les banques et les institutions financières doivent déposer auprès de la banque centrale. Donc هما les réserves اللي خاص كل la banque centrale ou les institutions financières يحطوا واحد les réserves عند les banques centrales. Au banque centrale quand contrôler la masse monétaire à part de les réserves. Donc il a augmenté le taux de réserve obligatoire. راه هادي تنقص لا ليكيديتي ولا نقصات داك لو طو دو ريزيرف غادي تاوغمونطا لا ليكيديتي في لو مارشي. دونك بالنسبه ل réduire la liquidité bancaire en diminuant les réserves obligatoires. donc صحيحه. réduire la capacité des banques à collecter des dépôts. c'est réduire la capacité en création de la monétaire des banques en raison de leur liquidité. donc هذا صحيح. donc ABC كلهم جواب صحيح. دونك بالنسبه للفيشير ان اوغمونطاسيون دو لا ماس مونيتير. دونك بالنسبه للفيشير العلاقه ديالو هي ام في كتساوي بي فوا تي. اعتبر ان في و بي كونستون يعني شنو اللي بقى هو ام و تي. دونك اعتبر المتغيرين هو ام و تي. دونك الا تزاد تزادت لا ماس مونيتير راه هادي لو طو دي بري غادي يرتفع. دونك الجواب الصحيح هو اوغمونطاسيون بروبورسيونيل دي بري. Donc, le sujet le motif de tension de monnaie qui encourage les agents économiques à détenir les obligations lorsque le taux d'intérêt sont bas avec l'espoir de réaliser les plus-values lorsque le taux aura remonté. Donc, le Keynes a trois motifs principaux, le motif de revenu, des ménages, les ménages. davantage du ménage. وبالنسبه لي موتيف دي سبيكولاسيون هو الموتيف الخاص بالمضاربات والبريكوسيون وتاع الاحتياط. دونك هنا بالنسبه هنا عندنا لو طو دانتيغي. دونك بالنسبه هنا السؤال عندنا لو طو دانتيغي هو كيتعلق بالموتيف دو سبيكولاسيون. دونك جاوب بيه صحيح.
دونك بالنسبه للسؤال الثامن